ڏيپلي جي ڏات ڌڻي امر راء سنگهه راجپوت جي لکڻي، هڪڙي بي اولاد عورت جو خدا ڏي خط. اي منهنجا خدا آئون به هڪ عورت آهيان. عورت جيڪا اولاد بنا اڌوري هوندي آهي. عورت جنهن کي مڪمل ٿيڻ لئه ماء بڻجڻو پوي ٿو. ماء جنهن جي پيرن هيٺيان جنت هوندي آهي. منهنجي ته جنت ئي خالي رهجي وئي آهي. آئون ماء بڻجي نه سگهيس، آئون اڻپوري رهجي ويس، مون کي مڪمل ڪرڻ توکان شايد وسري ويو آهي. منهنجو جسم جوڙيندي توکان ڪا ڪوتاهي رهجي وئي آهي ته ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ آئون ته ان بي ڏوهه بانديء وانگي آهيان جنهن کي اها به خبر ناهي هوندي ته مون کي سزا ڪهڙي گناهه جي ملي آهي. منهنجا خدا منهنجو جسم تو تمام خوبصورت جوڙيو آهي. پيريء جي چنڊ جهڙا ڀرون، ريشم جهڙي ڏور، ريشم جي ڏور جهڙا سنهڙا چپ، وڏيون اکيون، پڪل ڪڻڪ جهڙو رنگ. منهنجي اهڙي حسين وجود جي وڻ مان ڪو به ميوو ناهي ڦٽو. مون کي نانگر ويل وانگي نراس ڪري ڇڏيئي. منهنجي جسم جو گل روهيڙي گل وانگي خوبصورت هوندي به اڌورو رهجي ويو. منهنجي سيني تي خوبصورت ناريل جهڙا ٻه ٿڙ آهن، پر ٿڃ جي پاڻيء کان خالي آهن. منهنجي سيني جي منهنجي سيني تي خوبصورت ناريل جهڙا ٻه ٿڻ آهن، پر ٿڃ جي پاڻيء کان خالي آهن. پيٽ حمل دوران ٿڻن ۾ ٿڃ اچڻ وقت جيڪا پرسرور سرهائيء واري ڪيفيت هوندي آهي، آئون ان کان به محروم رهجي وئي آهيان. مون کي ايترو ته ٻڌاء جڏهن ڪو ٻار پنڌ ڪندي ڌڪو کائيندو آهي تڏهن کيس ڇاتيء سان لڳائيندي سندس ماء ڇا محسوس ڪندي آهي؟ منهنجا مالڪ ان محسوسات جي مسرت جو هڪڙو لمحو مون کي ڏئين ها ته آئون سموري حياتي ڏئي ڇڏيان ها. آئون ته ان احساس کان به محروم رهجي ويس جنهن ۾ هڪ عورت ماء بڻجڻ واري وقت ۾ مور محسوس ڪندي آهي. پنهنجي ور سان ماڻا ڪندي آهي، مون کي ته اها به خبر ناهي ته ٻار جي رڙ ٻڌي ماء جي ڇاتيء مان پيار ڀريو پانو تازي تازي چشمي وانگي ڪيئن ڦوهارا ڪري ڦٽندو آهي. ان وقت ممتا سان لبريز ماء ڪهڙو سڪون ماڻيندي هوندي، مون کي ڪا به پروڙ ناهي، ڇاڪاڻ ته آئون بي اولاد آهيان، ٻين جا ٻار جڏهن ڌانوڻ لئه اڌ اڌ ڪلاڪ روئيندي ٻڌندي آهيان تڏهن منهنجي ڇاتيء مان نه پر اکين مان پانو اچي ويندو آهي. بي اولاد ضرور آهيان پر بي حس ناهيان. آئون به هڪڙي عورت آهيان، عورت جيڪا مجسم احساس هوندي آهي. خدا جڏهن رانديڪا ٺاهيندڙ هٿ پيدا ڪيا پئي تڏهن ٿورو سوچين ها ته ڪا به عورت بانجهه نه ٿئي ها. بانجهه عورت رانديڪا ڏسڻ جي سگهه ناهي ساريندي. مون ۾ به اهڙي طاقت ناهي. جنهن سان ڪو پينگهو يا رانديڪو ڏسي سگهان. معصوم ٻار کي ننڊ ۾ مسڪرائيندو ڏسي جيڪا خوشي سندس ماء محسوس ڪندي هوندي، ان املهه خوشيء جو ذرو به مون اڀاڳڻ کي نه مليو. ان خوشيء کي ماپڻ لئه ڪو به آلو اڃا تائين ايجاد ناهي ٿيو. اي منهنجا خدا! ڪالهه منهنجي پاليل ڊيل ويامي آهي، جنهن جي پويان ٻچن جو ولر ڏسي منهنجي اکڙين جي ڪک مان لڙڪن جو ولر ڄميو آهي. هڪ بي اولاد عورت سواء لڙڪن جي ٻيو ڀلا ڇا ٿي ڄڻي سگهي؟ ڪاش منهنجو ولر نه به سهي پر هڪڙو ٻچڙو هجي ها ته منهنجي ڪک ئي هڪڙو ٻچڙو ته هجي ها، منهنجي ته ڪک ئي ڪوري رهجي وئي آهي. منهنجو جنم ئي ائين اسڦل ٿي ويو. مون کان ته اها جهرڪي وڌيڪ خوش نصيب آهي، جنهن جي آکيري ۾ ٻه ٻه ٻچا سڄو ڏينهن چون چون ڪري مون اڀاڳڻ کي وندرائيندا آهن. اي منهنجا خدا! مون کي ملڪيت ته جام ڏني، پر ان جو وارث ڏيڻ توکان شايد وسري ويو. اي منهنجا خدا! آئون هر ٽئين ڏينهن خواب ۾ تو جهڙو خوبصورت ٻار ڄڻيندي آهيان. ٻار سان پيار ڪندي آهيان، ڌانوڻ ڏيندي آهيان، ڀرن تي سرمي جي سرائي ڦيري جڳ سرائي محسوس ڪندي آهيان، پر جاڳ ٿيندي آهي ته حقيقت هام ڦاڙي وجهندي آهي. هر ٽئين ڏينهن خواب ۾ ڄڻيل منهنجو خوبصورت ٻار مون کي خوامخواه روئاڙي تو وانگي ڏور ٿي ويندو آهي. ايڏو ڏور جو ڇهي به ناهيان سگهندي. ڪوري ڪک ۾ سور ٿيندو آهي، بس بيوسيء مان ٻه لڙڪ ڇڻي پوندا آهن. منهنجا خدا، آئون ننڍي هوندي سدائين سوير اٿي پکين کي چوڻ ڏيڻ لاء چوراهي تي ويندي هيس، پر هاڻ هر روز چاهيندي به صبح جو سوير ڪٿي نڪري ناهيان سگهندي. ڇاڪاڻ ته آئون بي اولاد بانجهه بڻجي ويئي آهيان. منهنجي سينڌ ۾ سندور ته آهي پر منهن ۾ نور ناهي. اکين ۾ ڪاجل ته آهي پر چهري تي اها چمڪ ناهي جيڪا ان ماء جي منهن ۾ هوندي آهي جنهن جي هنج ۾ ٻالڪ هوندو آهي. منهنجا خدا منهنجي هنج جو هندورو ٻالڪ کان وانجهيل آهي، ان ڪري آئون خوبصورت هوندي به اڌوري آهيان. ماڻهو چون ٿا منهنجي درشن سان سڌ ڪم ڦٽي پوي ٿو. ماڻهو چون ٿا منهنجي درشن سان سڌ ڪم ڦٽي پوي ٿو. ماڻهن جا سوڻ خراب ٿين ٿا، منهنجي زندگي خراب ٿي وئي اها ڪنهن کي به ڏسڻ ۾ ڪونه آئي. باقي سوڻ هر ڪو ڏسي ٿو، هتي انسانيت کان خالي ترقي يافته ماڻهو آهن، ماڻهن کي ڪير سمجهائي، غير ترقي يافته جانور ته ناهن جو اشارن ۾ ئي سمجهي وڃن. ماڻهن جا مهڻا مون کي نت روز نوان ڦٽ ڏيندا آهن، مون کي ڪک ۾ سور ٿيندو آهي. ماڻهو ماڻهوء جي ڏس تي عمل ڪيو آهي، ڊاڪٽرن کان وٺي درگاهن تائين پنهنجا پير گسايا آهن، ڪٿان به مٽيء جو سير ناهي مليو. ڪنهن به فقيهه فرق ناهي ڪيو، ڊاڪٽرن مسيحا هوندي به منهنجو پنهنجو ڪاروبار ڪندا رهيا. جڏهن فيس ۾ کٽيس تڏهن چيائون ته تون ڪڏهن به ماء بڻجي نٿي سگهين. اهو قيامت خيز جملو پهرين ئي چڪاس ۾ چئي ڇڏين ها ته ڇا هو، پر پيٽ جي چڪر ۾ انهن پنهنجو ڪرم ۽ ڌرم وساري ڇڏيو. ڀوپن به گهٽ ڪونه ڪئي. جيئن جو تيئن ڦريائون تان جو نيٺ منهنجي پاليل ٻڪريء جو ٻچو ٻليدان ڪرڻ جو چيائون تڏهن منهنجي نس نس ۾ درد جي لهر ڊوڙي پئي. سوچيم پرائو ٻچو قربان ڪري ڪنهن پنهنجو ٻچو ورتو آهي. آئون منهنجي پاليل ٻڪريء جو کير پياڪ دالڙو ڇيلو ان کان ڌار ڪيان ها ته هوء رڙيون ڪري ها ۽ اهي رڙيون منهنجي ڪک ۾ ۽ اهي رڙيون منهنجي ڪک ۾ ڪو به تخم تخليق ٿيڻ نه ڏين ها. ان ڪري اهڙن تلخ تجربن کان پوء آئون ماٺ آهيان. منهنجو فرياد هاڻي فقط تنهنجي درٻار ۾ آهي جيڪا سڀني کان سپريم سپريئر آهي. جنهن جو ريڊر به تون ته جنهن جو جج به تون. پرجڻ کان وٺي اڄ تائين مون الائي ڪيترا رلڪا سبي رکيا هئا. قسم قسم جا پوتڙا ۽ ريشمي تنجڻ ڀرت سان ڀري رکيا هئم. ان آس تي ته ڪڏهن منهنجي به ڪک سائي ٿيندي، ڪڏهن منهنجي به گود ڀرائي ٿيندي پر انهن لمحن جو لمس منهنجي حياتيء جي حصي ۾ ئي نه هو. ڪالهه سڀ رلڪا، پوتڙا، تنجڻ ۽ املداس جون ڪاٺيون اڇلائي ڇڏيم، ڇاڪاڻ ته گذريل مهينو منهنجو آخري ڇاڪاڻ ته گذريل مهينو ڇاڪاڻ ته گذريل مهينو منهنجو آخر مهينو هو. هن ڀيري حيض وارو وقت به ويو هليو. ڊاڪٽرن تپاس ۾ وري به اهو ئي جملو چيو جيڪو اڄ چوندي منهنجو ساهه منجهي ٿو ته تون ڪڏهن به ماء نٿي ٿي سگهين. مون پنهنجي پياري ور کي اڄ آزادي ڏئي ڇڏي آهي. هاڻي هو ٻي شادي ڪندو ڇاڪاڻ ته هن ۾ ڪا به ڪوتاهي ناهي. ڪرم صرف منهنجو ڦٽل آهي. منهنجو ڪتاب زندگي تخليق ڪندي توکان ڪا پروف جي چڪ رهجي وئي هئي ته ايڊيٽ ڪري ڇڏين ها پر هيئن ته نه رلائين ها منهنجا خدا.